واحنا اليوم جت هذه مشايخ اليمن تقول لكم ان فاطمة وكل زميلاتها هي خوات اليمن كلها وشرف اليمن كلها وشعر من دقل اليمن كلها، وبدنا على ولي الدم واطلق اليوم العفو وعتق الرقبة. ومشايخ اليمن بتستنكر والدين اي موقف فيه اعراض فيه شرف، لان القبيلة والنخوه والدين ما يسمح في مبادئنا وفي مجتمعنا بالذات وبالاخص ما يقبل التخايل ولا نقبل. والذي تسبب لإيصالنا لهذا الموقف والتشهير بنا ملان العالم، واحنا اعز واشرف واعظم رجال العالم، واحنا رجال الحمية، ودماءنا اليمنيين ما هي في دم عربي ولا هي في دماء العالم بكلها. احنا الغيورين على فلسطين، واحنا الغيورين على الاعراض، واحنا الغيورين على الشرف، واحنا الغيورين على النامس، ومعانا قيادة بتشرفنا امام العالم بكلها، وكل الشعب اليوم متعاطف ورافض كل ما حصل.